مختلف پروگرامن جي هوسٽ سنڌ جي مشهور اداڪارا روبي علي جيڪا وڏي عرصي کان تڪراري بڻيل آهي. هوء پاڻ کي شايد سعادت حسن منٽو جي نالي سان منسوب ڪري سوشل ميڊيا تي پاڻ کي منٽي جي تخلص سان سڏائي ٿي. جيتوڻيڪ هن ڪي ٽي اين تي تمام مشهور پروگرام يادگيريون ڪيو جتان کيس ڀرپور مقبوليت ملي جنهن بعد ماڊلنگ ۾ هن ارشاد جاگيراڻي سان گڏ ڪم ڪيو. جنهن ۾ هڪ ڪلام تي سندس مٿان ڇتي تنقيد ٿي پر ڪنهن ماڊل کي پبلسٽي گهربل هوندي آهي جيڪا هن کي تمام گهڻي. اچ ته ٻڌايانء ٿورو سمجهايانء اچ ته ٻڌايانء ٿورو سمجهايانء. اچ ته ٻڌايان توکي دلبر محبت ڪيئن ڪبي آ محبت هيئن ڪبي آ محبت هيئن ڪبي آ. اردوء جي چوڻي مطابق ڪجهه پاني ڪي ليي ڪجهه کونا پڙتا هي. هن پنهنجي پر ۾ ته ڪجهه نه وڃايو پر ماڻهن جي نظر ۾ هن گهڻو ڪجهه وڃائي ڇڏيو. سماج جي روين کي ڏسجي ته هن کي تمام گهڻو تنقيد کي منهن ڏيڻو پيو. جنهن ۾ سوشل ميڊيا تي عوام تمام گهڻو رد عمل ڏيکاريو. ڪجهه ماڻهن ته تمام نازيبا لفظ ڳالهايا ته وري ڪجهه ماڻهن سندس اهڙي پرفارمنس تي حوصلا افزائي پڻ ڪئي. اهڙي طرح روبي علي ۽ ارشاد جاگيراڻي جا چرچا عروج تي پهچي ويا ۽ هڪ جڳهه تي تمام وڏو فلاپ آيو جڏهن روبي علي جو هڪ وڊيو ڪلپ وائرل ٿي جنهن ۾ هن پاڻ لاء تمام نازيبا ٻولي استعمال ڪئي جنهن تي پڻ عوام سخت ردعمل ڏيکاريو پر روبي علي طرفان ان وڊيو جي وضاحت ڪئي وئي ته وڊيو کي ڪنهن ايڊٽ ڪيو آهي اصل ۾ ائين ناهي. ڪجهه وقت وري سوشل ميڊيا تي اهڙو تاثر ڏنو ويو ڄڻ روبي علي ۽ ارشاد جاگيراڻي الڳ ٿي ويا آهن پر تازو ئي وري هڪ تڪراري پرفارمنس وڏي ٻڙڌڪ مچائي ڇڏي آهي جيڪا ٻيهر ارشاد جاگيراڻي سان گڏ پرفارم ڪئي وئي آهي جنهن مرحوم جلال چانڊيي جي ڳايل ڪلام تي پڻ سخت ردعمل نظر آيو آهي. مست جواني تهڙي آ رات سهاني. جهڙي ٿئي مست جواني تهڙي آ رات سهاني. ويهو يار ڪيون پيار ڇڏي وڃان وڃان او ڇڏي وڃان وڃان او ويهو يار ڪيون پيار متان مري نه وڃان. ايتري قدر جو ثنائي خاندان جي گهراڻي سان واڳيل سيد منير حيدر شاهه به سندس مٿان ڇتي تنقيد ڪئي آهي ۽ ٻنهي هڪ ٻئي مٿان تنقيد جا تير وسايا آهن. هاڻ ڏسجي ته اداڪارا ۽ هوسٽ روبي علي ايتري تنقيد کي منهن ڏئي اڳتي ڪيئن ٿي وڌي يا هوء ان سڀ معاملن کي چڱي طرح حل ڪري وئي آهي. جهڙي ٿئي مست جواني تهڙي آ رات سهاني جهڙي ٿئي مست جواني تهڙي آ رات سهاني ويهو يار ڪيون پيار ڇڏي وڃان وڃان او ڇڏي وڃان وڃان.